هذا الذكور ثانية، تصوير ثاني. بس اسوي على يجي الصقر لانه جوعان الصقر بشكل مو طبيعي. حلو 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 حلو. فيهم طير طاح والله ما ادري يريد له طحيت انت وراي والله ما اعرف شو طاح والله. هوا عندنا فوق 50 يا شباب. خايف اطير الارقام لا ياكل الصقر لان الصقر هسه اجى. مو صقر مفجوع. هذا فيهن جوا اسود مظلوم. خافوا في الصقر. شقنا بالمحصن. يلا عاش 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 عاش. تعال تعال تعال. جا الصقر مرة ثانية. الله اكبر. اليوم لازم ينوكل. يلا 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 تعال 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 تعال. فوق راسي طبعا الحمام. تعال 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 تعال. تعال تعال. بعد جوا بعد يلا. حلو عاش عاش عاش. ابو راشد هذا المسبوق، المسبوق مالتي مو مال عميد. تعال يلا نزل. تعال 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 تعال.